السلام عليكم. نرجع اليوم كومبرومي باش نحكيو على الفيديو على البلان نوتريسيون تاعنا. Donc c'est l'épisode 2 de notre programme du 90 jours, programme prise de masse lean. Donc le programme تاعنا on a défini notre programme كما قلنا المرة اللي فاتت. L'objectif نتاعنا هو de prise de masse lean. Donc c'est le maximum de muscle, minimum de matière grasse. Donc moi j'ai pas mis d'objectif قداش باش ناخذ ماس قداش باش نزيد tout ça. Mais ce sera un programme de prise de masse, d'accord. باش نقعدو 90 jours في البروغرام هذا. أصعب حاجة أول حاجة هي لو بلان دو نوتريسيون، مي سي لو بلو ديفيسيل. باسكو لا اللي في وسط هذايا فما باش نبدلو النظام الغذائي نتاعنا، باش نبدلو برشا ديزابيتود. أنا برشا حاجات كنا نعملو فيها باش نبدلوهم بارابور للماكلة، والماكلة هي أصعب حاجة. عبالي تقول 70% من الميسكولاسيون ولا من الانترينمون هي ماكلة. اللعبة الكل كبيرة تلعب في الماكلة، خاطر في الماكلة يشوف فيها دي ساكريفيس يلزمها برشا دي ديسيبلين. دونك انا لي مونسوراسيون تاعي اللي بديت بهم اللي خديتها باش عملتهم باش نكالكل باش نحسب قداش من كالوري لازمني باش بريز دو ماس هي 91 كيلو ميزان وطولي متر 87 متر 87. دونك باش افيك في لي سيت انترنت في بوكو سيت انترنت دو كالكول دونك يعمل المويين نتاع الاستادوما لازمني 3800 كالوري افيك اون اكتيفيتي مويين ديزون انتونس. دونك اونتر موين اي انتونس باش نعمل بريز دو ماس لازمني ناكل 3800 كالوري. في 3800 كالوري هذوما دونك il faut pas être 3800 معناها il faut être entre 3600 3800 معناها ما تنجمش تكون ديما 3800 c'est impossible. Donc c'est un target اعطيك une fourchette entre 3600 3800. لازم ناخذ منهم 20% ماتير غراس 20% 20% معناها مواد دسمه 30% بروتين 30% بروتينات 50% glucides 50% نشويات. 1 غرام دو كاربس يعطي 4 كالوريات. 1 غرام دو بروتين غرام واحد بروتين يعطي 4 كالوريات. 1 غرام دو ماتير غراس معناها المواد الدهنيه يعطي 9. البوان الاول اللي باش نتاكيوه في البلان نوتريسيون تاعنا هنا توا هو لي غلوسيد النشويات. دونك كيما قلنا في البروغرام تاعنا لازم ناخذوا 50% من 3800 كالوري يكونوا 50% منهم معناها 1900 كالوري تكون جايه من لي غلوسيد من النشويات. environ il faut manger في النهار بين 460 غرام و 490 غرام glucides نشويات. donc entre 460 غرام et 490 غرام de glucides. donc في الجلوسيد الكل مش اللي فما بليزيور سورت جلوسيد باش نحيو السكر بلون السكر رو باش نحيو الفارين باش نحيوهم جمله هذوما. علاش؟ خاطر هذوما عندهم ان اندكس غليسيميك تري إليفي بريسك في السون اوتوماتيكمون باش يدخلوا ديريكت في الدم. دونك كي ناكلوهم باش يطلعوا السكر رابيدمون يطلعوا التو دو سكر في الدم رابيدمون باش ناكلوه الكل باش تصير اون سكريسيون البدن باش يعمل سكريسيون دي انسولين باش يطيح السكر ويفا ستوكي سا سو فورم دو غريس. دونك اوتوماتيكمون باش نمشيو لا ميتابوليزم دو ستوكاج دو غريس ونحن حاجتنا بريز دو ماس. دونك نحن هذا بانير بلوس الامراض اللي نجم نعملهم كيما السكر كيما لو كونسير اوسي. Donc les sources importantes, les principaux sources de glucides باش ناخذوهم نحن هما l'avoine, flocon d'avoine, عندنا فيها 100 غرام. عندنا c'est un superfood l'avoine, flocon d'avoine اللي هو الشوفان 60 غرام de glucides في 100 غرام. الري 78 غرام. الروز 78 غرام في 100 غرام. البوم دو تير عندنا بوم دو تير مي مش فريت بوم دو تير مسموطه cuite dans l'eau معناها عندنا 19 غرام. عندنا البان كومبلي 50 غرام في الصون. عندنا الهاريكو بصفة عامة اللوبيا روج و بلون on parle de entre 13 et 15 غرام في 100 غرام. الدات نحن دخلنا في الفروي. الدات c'est très important. الدات أنا je crois il y a plein de minéraux plein de choses mais فيها 75 غرام 100 غرام دات de bon معناها sucre de bon glucides. Et banane comme fruit, banane, on a une banane, 100 grammes de banane, on a environ 27 grammes de glucides. Donc on a les principaux, on a flocons d'avoine, riz, pommes de terre, pain complet, haricots, dattes, banane. Le point faible, ou le point important, je l'ai dit, notre plan de nutrition, c'est le protéine. Donc, comme on a de notre objectif caloriques par jour, on a dit qu'on a besoin de 3800 calories par jour, minimum 30% protéines. Donc, 3000 calories, minimum 30% protéines. Donc, il nous faut les 270 et 280 grammes par jour, entre 270 et 280 grammes par jour. Pour info, il ne faut jamais
c'est une recommandation, il ne faut jamais dépasser 300 grammes par jour. Le pouvoir d'assimilation du corps humain ne peut pas dépasser 300 à 400 grammes de protéines par jour. Donc ça ne sert à rien de manger beaucoup de protéines. Et ma قولة eat big to be big ماهيش ناجحة في المطلق. عندها ses limites. Tout simplement, les organes d'assimilation كيما الكلاوي كيما les enzymes كيما الكبدة tout ça مش باش يكبروا كل ما تكبر انت. Donc الكلاوي c'est les mêmes وهما يعملوا filtration ويعملوا يحلوا ينظفوا البدن ويخليوا. Donc ils ne peuvent pas travailler pour des taux infinis تاع الماكلة ناكلوا فيها. Pour le protéine, il ne faut pas dépasser 300 grammes par jour. C'est mon conseil suite à plusieurs études. D'accord. Donc les principaux sources نتاعنا باش نستعملهم هنا في الريجيم نتاعي هذا هما l'isolate whey, c'est whey de protéines en poudre, isolate, maximum 2 shakers par jour, 2 shakers par jour في النهار, donc environ 70 grammes, 60 grammes par jour maximum. عندنا الثوم باش نستعمل deuxième source نتاعي هي الثوم en boîte, en jus, c'est pas dans l'huile d'olive ou bien dans l'huile de tournesol, mais plutôt dans le jus, d'accord, c'est du jus c'est de l'eau, d'accord. ثالث هو l'escalope de poulet. بعد عندنا الفيوند هاشي maigre, c'est-à-dire فيهاش matière grasse, minimum فاهم شوية على الآخر. Poisson blanc كيما نزل. Sardine, ça c'est un superfood. Fromage blanc ou bien skyr. عظم, œuf. Et surtout, il faut aussi l'avoine qui est les ressources de glucides, mais aussi les riches en protéines, 10 grammes. De même que le cacahuète, c'est une source de matière grasse, mais aussi elle est riche en protéines entre 14 et 15. Donc on résume, donc nos principaux sources, les protéines, l'isolate, oui, on a thon boîte, scalope de poulet, viande hachée maigre, poisson blanc, sardine, fromage blanc, œuf, l'avoine, les réchauffés, flocons d'avoine. Et le point ثالث باش نحكيو عليه هو الماتير غراس المواد الدسمة. Donc pour le programme interne, si on fait le calcul, on a besoin, on va prendre 20% de sources caloriques باش تكون من matière grasse, donc عندنا 3800, 20% تاعها correspond entre 75 grammes ou 90 grammes de matière grasse par jour, entre 75 et 90 grammes par jour. Donc les matières grasses c'est un peu complexe, باش نحاول نبسطها شوية. Donc il y a deux sources de matière grasse, animale et végétale. فما الماتير grasse من جاي من الحيوانات فما اللي جاي من النباتات. في هذم الكل فما الانساتوري فما ساتوري، فما ماتير grasse insaturée, matière grasse insaturée, matière grasse saturée. Donc généralement les matières grasses insaturées هما الباهيين للصحة. les saturés هما نلقاهم سوليد ياكل الشحم نتاع الحيوانات، الويل دو بالم، وثم سي ماهمش باهيين باش ناكلوا منهم، ما لازمش ناكلوا منهم برشا، شويه اوكي مسموح ما لازمش ناكلوا منهم برشا، فيغ اتونسيون. لي ساتوري يعملوا امراض، يعملوا كوليسترول في الدم ويعملوا شحم في الدم، دوكو يعملوا دي بروبليم كارديوفاسكولير في القلب، في السيركولاسيون تاع الدم في البدن. دونك فيت اتونسيون، faut pas trop manger tout ce qui est saturé، معناها tout ce qui est solide à température ambiante باش نتبسطوا على الاخر كيما الشحم الابيض نتاع الحيوانات والا كيما الويل دو بالم. داكور اكزامبل هذوما الزوز. دونك بالنسبه للساتوري اللي هما باهيين للبدن عندنا 3 تيب، عندنا اوميغا 9 اوميغا 3 اوميغا 6. الاوميغا 9 موجوده سورتو في الويل دوليف، في الافوكا وفي الكاكاوات. دونك سا سي دي بون كوا لي ساتوري قلنا باهيين. دونك عندنا الويل دوليف، الافوكا والكاكاويه فيهم دي بون اوميغا 9 كي سون دي بون ماتيير غراس. عندنا اوسي من بعد في الاوميغا 3 سورتو لي بواسون غرا، الحوت اللي هو غرا معناها دسم. Sardine qui est pas chère en Tunisie, c'est un superfood qu'on a fait un protéine, on a fait de la bonne protéine, on a fait de la bonne matière grasse. عندنا sardine, التون كي نشريوه في الميسرة نتاع التون ولا نتاع البلاميد في تونس ولا نتاع برشا انواع من لا فامي دو تون عندنا في تونس ياسر باهيين. فما الماكرو زاد الماكرو اللي هو زاد باسون غرا فيه برشا اوميغا 3. اوميغا 3 طيارة على البدن. بور اوسي الجراندولا عندنا زراعة كتان مش غالية في تونس، زراعة كتان فيها برشا، فيها دي ماتيير غراس اوميغا 3 اللي هي اكسيلونت بور لا سونتي. عندنا بعد الاوميغا 6. الاوميغا 6 سي ان بون اوسي اسيد غرا اللي هو زاد انساتوري كيما الويل دو تورنسول، ويل دو سوجا ويل دو مايس، معناها الزيت نتاع القلوب الكحله ولا الزيت نتاع المايس الذره ولا زيت دو سوجا.
Sachant qu'il faut toujours manger plus d'oméga 3 que d'oméga 6, faites attention. لازم مش تاكلوش برشا منها l'oméga 6, لازمش تكون أكثر من l'oméga 3. Côté santé, il faudrait mieux toujours être en oméga 3 أكثر من l'oméga 6. Donc mes sources, un peu résumé, donc mes sources de matières grasses, l'huile d'olive, زيت زيتون principalement, l'amande, le grain de lin, l'avocat, cacahuètes, poisson gras et graisse animale. مش باش نهربوا منها بس باش ناخذ viande hachée ولا باش ناخذ scallops. Donc فما شوية graisse animale اللي هي l'acide gras. Cette vidéo était claire, elle a expliqué un peu la base de mon régime alimentaire, de mon plan de nutrition. Moi, je vais partager, باش نحاول نبارطاجي معاكم كما قلنا le partage c'est important. باش نحاول نبارطاجي معاكم dans ma page Instagram, dans mon compte Instagram, partager معاكم mes فطوري الصباح, فطور القايلة, mes collations, العشاء, déjeuner, dîner. Tout ça, j'essaierai de partager des exemples. Et comme ça sera plus facile à vous de préparer et de voir comment moi j'essaie de maintenir le plan تاعي. في فيديو واحد أخرى, je vais partager avec vous comment je calcule mes calories par jour et comment j'essaie de maintenir bien le cap et de respecter les 3800 calories avec la répartition اللي حكينا فيها. Donc ان شاء الله الفيديو دي نفعتكم وان شاء الله تكون واضحة. Ou si vous aimez, merci de vous abonner à ma chaîne et de liker parce que l'encouragement نتاعكم تشجيعكم مهم برشا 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 باش نحسنوا في المحتوى نتاع الصفحة هذيا ونحاولوا نعطيوكم معلومات واضحة وكما نقولوا سامبل on partage avec vous cette expérience qui est, j'espère, très bénéfique liée à 90 jours un programme de prise de masse. Merci et à la prochaine. Ciao.